شمئے توکا منا اے بگوشے کہ کے کے پیسہ نہ لوٹی؟ آ کجام مردمے آ گوشی کہ منا پیسہ نہ لوٹی؟ منی کہلا پوریں دنیا پیسہ لوٹی، تو لوٹے، من لوٹی، منی مات لوٹی، منی پت لوٹی، منی برات لوٹاں، اور ہما دکانداراں من چیز گریں، ہما دکاندار لوٹی، ما حجامے کہ رویں سرے ٹاپ کنگا، ہما حجام والا لوٹی۔ ما وتی سائیکلا پنچر گری یا تیل مان کئیں، اے درست پیسہ لوٹاں۔ بلے اے دنیا ءِ توکا انچیں مردم ہستاں کہ آ پیسہ ءِ جند نہ لوٹاں۔ آ گوشاں مئے زندگی نوں ہمیشیں، مارا پیسہ ءِ ہچ ضرورت نیست۔ دگہ یک مردے ہستے، آ ماہے ءَ تقریباً یک ماہے ءَ 5 کروڑ کمائینی۔ ہمے اسکول ءَ تو ونتا اور آئی ءَ بھی ونتا یہ دور یا، بلے آ مرچی یک ماہے ءَ 5 کروڑ کمائینی، بلے اگر ماہے کا جنا ما مزدوری بکناں، یک ماہے ءَ مشکل ءِ سرا 30,000 بنتے۔ ہر یکے گوشی منی کرا پیسہ بیت، بلے ما محنت کنگ نہ لوٹاں۔ منا انگت ہوشی کہ یک مردیا منا گوشتی کہ من کمپنی ءَ کارا اوں۔ من گو کمپنی چونے؟ گوشی من کراچی ءَ یک شریں کمپنی ءَ کارا اوں، بلے کمپنی پیسہ نہ داں۔ من گو چونیا پیسہ نہ داں؟ گوشی پیسہ نہ داں، ما آئی ءَ ما مشکل ءِ سرا مارا 10,000 دنتے۔ من گوشت آئی ءَ کہ تو اے گپ ءَ بالکل غلط جنگ ءَ ئے، کمپنی 10,000 بالکل نہ دنتے۔ گڑا منا گوشتی کہ تو چونیں گپ جنگ ءَ ئے؟ من تقریباً 3 سالے کارا اوں، منا 12,000 ءَ گیش نہ دنتے کمپنی۔ اور ما آئی ءَ ہچ نہ گوشت، بس سمپلی یک گپے گوشت۔ کمپنی ءِ توکا دگہ اے وڑیں مردم نی کہ آ 12,000 ءَ گیش کمائینگ ءَ ایں؟ گوشی بالکل ہستیں، کمپنی ءِ توکا دگہ بازیں مردم ہستیں، 12,000 و کمکیں، یک مردے ہستے 2 لکھ کمائینگ ءَ ایں۔ من پدا آئی ءَ گوشت کہ تو گوشگ ءَ ئے کہ کمپنی 12,000 ءَ چہ گیش نہ دنتے، اور منا گوشی کہ آیاں تو دنتے لیکن منا نہ دنتے۔ من گوشت کہ ہر یکے یک ویلیو ءِ ہستیں دنیا ءِ توکا۔ تئی ویلیو 12,000 ای کمپنی ءَ، ہمے واسطہ ترا 12,000 دیگ ءَ ایں۔ تئی اگاں ویلیو بہ بی 5 لکھ ءِ، گڑا بالکل ترا 5 لکھ دنتے۔ گڑا آ مرد ءَ گو کہ منی مطلب سمجھ کار نہ کنگ ءَ ایں، ویلیو میلیو۔ گڑا ما آئی ءَ تقریباً گھنٹے ءِ توکا سمجھارینت کہ ای وڑ ای وڑ بنتے، اور آ سمجھت دیانے گما، اور منا گوشتی کہ نوں ما نزوری 12,000 کمپنی ءِ نیمگا۔ نوں ما وتی اسکلز ہم وڈائینی اور منی ہما حساب ءَ اسکلز بنتے، ہما حساب ءَ ویلیو بنتے، نوں ما ہما حساب ءَ تنخواہ گری۔ گڑا تقریباً منا انگہ یادے 5 ماہ بعد ای مردا منا واپس ٹیلیفون کو، منا گوشتی تقریباً نوں منا دیگائیں ہما 25,000، 30,000 دیگائیں۔ گڑا ایشی ءِ مطلب چی بو، مقصد چی بو؟ کمپنی 12,000 دنتے یا پھر ای مرد دروگ بندگا ایں؟ بالکل ای مرد دروگ بندگا ایں۔ ہر یکے یک ویلیو استیں، ہما ویلیو ءِ مردم ہما حسابا تنخواہ گی، سیلری گی۔ منا یک سنگتے استیں، آ تقریباً یک کمو مطلب سیریں مردمے، کم باز سیرینے۔ ما ہمیشی کرا شتوں، کمو گپ و تران کو۔ اور واپس ما شتو لوگا، تقریباً بیگہ ٹائم پہ من دگہ سنگتے دی کہ گوشی تو سوبی کے ای ہمراہ تے، ای مرد ما اشکتا کہ کسا بے نہ دا، مطلب انچیں مردمی کمو سیری پتہ نہیں اللہ داتا، نو کسا بے نہ دا، کسا سنگت نہ کن، ای تئی چون ہمراہ، مطلب ترا چون ہمراہی کو؟ گڑا ما آئی ءَ گوشت کہ بچا، اے دنیا ءِ توکا ہر کس ءَ یک ویلیو استیں، ہما ویلیو ءِ مردم ہما حساب ءَ ہمراہ بنت۔ گڑا من گو منی ویلیو، آئی ءِ ویلیو یک حساب آں۔ ما غریب اوں، بلے آ ویلیو ءِ حساب ءَ تو ما یک حساب آں۔ گڑا منا گوشتی چون شما یک حسابے، بارے منا کمو سمجھارینت۔ من گو بچا دیانے گمو گوشدار۔ تو زانے ما چونیا ملتگاں؟ مئے ملگ چون بوتا؟ گوشی تو چونیا ملتگے؟ گڑا من گو بچا منی توکا آ اسکلز مانا، آ تئی توکا مان نیا۔ ما انچی آئی ءَ کارے کتا، آئی ءَ منی کارے کتا، گڑا ما نو آ یک شریں دوستے بوتگاں۔ من گوشت، بچا من تو دوئیں سیاہاں رنگاں ہمیشاں یک غریبی فیملی ءَ چہ بلونگ کناں، بلے منی توکا آ اسکلز مان، آ شری مانا، آ تئی توکا مان نیاں۔ تو بلکیں ہو سکتا ہے نشہ کنے، ہمے واسطہ تئی کرا نہ نندی۔ نشہ مطلب آ نہ کہ شیشہ و کرسٹال و پتہ نہیں چی چی، لیکن بزاں ماوا و گٹکا و جیم و چی چی۔ من گو ما ای چیزا چی پرہیزوں، بلکہ ہمے وجہ تئی کرا نیاگائیں یا پھر دگہ ریزن ہم بنتے۔ تو گڑا آئیا شری سرا سمجھارینت ما، گڑا آ بھی سمجھت۔ ایشی مقصد ہمیشی کہ ای دنیا توکا ہر یکے یک ویلیو ہستیں۔ ہر یکے ہما حساب ویلیو، ہما حسابا آئیا پدا عزت دیگ بیتیں۔ تھنا اونلی پیسہ نہ چلی کہ منی کرا پیسہ ہستیں، بس منا دنیا نوں عزت داں، ای گپ نہیں۔ امید کناں شمارا ای ویڈیو وش بو، گڑا انو تک مئے چینل نوک ءَ سبسکرائب نہ کتا تو سبسکرائب بکنے، بیل آئیکن بجنے، پرچہ کہ ای وڑیں ویڈیو منی اولی ویڈیو آ، اور ما امید کناں شمارا وش بو۔ من دیما بھی ہمے وڑیں ویڈیو کاراں شمے واسطہ۔ تو منی نامی ایم آر جے نصیر، شما دوستیا معراجی بھی گوشت کت کنے۔ تو ما نوں رویں، گڈ بائے، دگہ ویڈیو ملنتی انشاءاللہ۔ Thank you, bye.